شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا. نه ڪو اير نه ڀير نه ڪو اوٺي آيو مون وٽ آيو ڪونه ڪو ڀائران ڀري پير ڪتابتون ڪير آڻي ڏيندم ان جون. اوٺي ڳوٺي آڻي ڪو هتي جو هت هير، ته ڪنا جي ڪوٽن جا ٿين سرها سير. آئون ته اکين اگهان جي پائر ڏن پير، الله لڳ لطيف چئي لائم تون اوير. ڪوٺين گهاري ڪير، محلين منهنجي من هيون. جي امر هنيو اڌ ڪري سي ڪاغذ لکان ڪيئن. واڳيون جي وصال سين تنهي چاڙهي چينهن. روئان راتون ڏينهن جيئن ان جي وائي ۾ ور گهڻا. ٿر ٿر اندر ٿاڪ عمر ماروئڙن جا. لاٿائون لطيف چئي مٿان لوئي لاڪ. عمر ڪريو آک پهريو ٿي پن چران. سهسين سيبا ڪنجهري لوئي ليڙ ٿيام. اباڻن جي آسري ڪتي ڪان ڪيام. جا ڍٽ ڍڪيام تنهنجو پرور پن رهائين. سهسين سيبا ڪنجهري لوئي ليڙون ليڙ. واسي وارنو ويڙهيان مر چڱو رئن چيڙ. ماروء جي مهاڙ ري اندر ناهي اڪير. هڙو حال حمير وٺي شال ويڙهه وڃان. سبي سبا ڏي ڀوري نينهن ڪچوئي. کٿي وٺيون کٿيون ستي سيڻي سيء. مڇڻ چونم ڪي ته لڄائي ٿر ڄايون.